بس ٹھیک، بس ٹھیک۔ علاقہ دشت ٹی اسہ کھلی کچہری سے نا بندوبست کننگانے، مخلوق ءِ تینا ہموڑے مدعو کرینن تا۔ جی۔ تاکہ اوڑے اوفتا مسئلہ مسائل آک تو یقیناً ننے اسکا بریرہ، مخلوق آتا درخواست آتا حوالہ it individual مخلوق آک بریرہ تینا مسئلہ مسائل ءِ بیان کیرہ، لیکن بھاز انگا وخت ہندنو بندغ آک اریر کہ بھاز سیدھا سادہ ءُ۔ جی۔ اوفک ہنداخہ سیدھا سادہ ءُ کہ دا معلوم مفروئے کہ ننے تینا فلانا مسئلہ کہ ہراڑے ہنوئی ءِ، دیر آ ہنوئی ءِ۔ صحیح۔ تو دہن انگا بندغ آتے کہ، دہن انگا مخلوق کہ، تینا علاقہ نا مخلوق نا سہولت کے۔ تو دا اسہ سیاسی ءُ دستور اس ہم ارے، سیاسی ءُ رسم و رواج اس ہم ارے کہ کھلی کچہری نا پن اٹ کہ نن سیاست دان کینہ تہ۔ جی۔ تو اینو دشت ٹی کھلی کچہری اس تاکہ ننا مخلوق برے، اوفتا انت علاقہ مسئلہ مسائل آک اریر، اوفتے نن بنن۔ جی، جی۔ اوکا پد انشاءاللہ اینو نواب غوث بخش ہاسپٹل آ گڑاس بریفنگ تخانو، چونکہ دا کنا اولیکو وزٹ ءِ the hospital ہراتم کہ دا جوڑ مسنے۔ جی۔ کنا ہسپتال نا وزٹ نا مقصد یقیناً ہندادے کہ اسہ ننے آگاہی اس مرے کہ دا وخت آ ہسپتال نا سلسلہ غاک انت ءُ، ہسپتال دا وخت آ ہرا ہرا فیسلٹیز آتا کیپیبل ءِ۔ جی۔ انت سہولت آک ننا مخلوق ءِ تننگ کیک the hospital, چونکہ کنا اولیکو وزٹ ءِ داڑے مننگ it, اور ہرا مسئلہ مسائل آک دا وخت آ ننا ہاسپٹل ءِ درپیش اریر، داسہ دا بننگ نا مقصد کنا ہندادے کہ دا مسئلہ غاک کہ ارے نن فوکس can. جی۔ صوبائی گورنمنٹ نا حوالہ ٹ انت کہ سپورٹ اس مننگ کیک، مرکز نا حوالہ ٹ انت کہ سپورٹ مننگ کیک، the hospital ءِ نن زیادہ غان زیادہ فیسلیٹیٹ کینہ۔ بجٹ اس مستونگ نا ہرا کہ ننے مخلوق نا بارو ٹی، علاقہ نا بارو ٹی، جغرافیائی حوالہ ٹی اور ایہن قبائلی حساب ٹی، زبان تا حوالہ ٹی مچٹ اس ننے بریف کیرے ننا مخلوق ءِ کہ مستونگ انت وڑ ئنا شار اسے؟ مستونگ تاریخی حوالہ ٹ تو ای سمجھوہ کہ بلوچستان نا است ءِ۔ جی۔ مستونگ۔ دا قبائل آتا کہ ارے اسہ مجموعہ اس دا مستونگ ٹی رہینگک۔ صحیح۔ دا وخت آ ہم نا بلوچستان نا ٹوٹل انت اس کہ ریونیو ریکارڈ ارے۔ جی۔ داسہ ہم اونا مرکز مستونگ ءِ۔ بس جی۔ تو داٹی قبائل آک یقیناً بھلا بھلا قبائل آک داٹی موجود اریر، شاہوانی داڑے موجود ارے، بنگلزئی ءِ، لہڑی ءِ، محمد شہی ءِ، دیوار ءِ، سرپرہ ءِ، محمد حسنی داڑے بھلو مخلوق اس خلق اس توسنے داڑے، مینگل ارے داڑے، مطلب براہوئی انت اس کہ سراوان نا ننا قوم کریر، صحیح۔ تقریباً داڑے کل تا موجود اریر، کم و بیش تعداد آک تا اریر، لیکن موجود کل تا داڑے اریر۔ صحیح۔ تو اگر ای پاو کہ مستونگ سراوان نا است ءِ تو دا غلط مفروئے۔ مفروئے، بالکل۔ تو ایلو ہیت دادے کہ ہرا کہ ننا قبائلی سردار آک سراوان نا اریر، او دہنو سردار اس اف کہ او مستونگ ٹی کہ ارے میرات و جائیداد کنپک۔ صحیح۔ او کل تقریباً داڑے میرات خور و جائیداد خور۔ ہندن کہ کچھی ٹی جائیداد آک تینا کنیرہ، سیٹھ مسنے او ہنانو کچھی آ، کچھی آن ولدا او بسنو پین داڑے۔ جی۔ تو مستونگ ٹی کہ ارے ہر وڑ نا قبائل اور سردار آتا تولنگ مستونگ ٹی یقیناً دا گڑا نا نشانی ءِ کہ داڑے اوفتا قبائل آک آباد مسنو اور او تینا قبائل آتا نیام ٹی توسنو۔ داسہ پدان گڑا مدان مدان آ کس تعلیم نا مجبوری کے، کس ہرا مجبوری کے، گڑا سفر کرسا مخلوق کس ہرانگ مون کرے، کس ہرانگ مون کرے، کس ہرانگ مون کرے۔ صحیح۔ تو دا سلسلہ غاک چلینگار۔ لیکن مستونگ نا اسہ ظاہر ءِ نن پانہ تہ کہ مسہ تنک، جی۔ یعنی مسہ کسر۔ تو داٹی اسہ سینٹر پوائنٹ اسے دا۔ تو دا سینٹر پوائنٹ کہ ارے دا وخت آ کوئٹہ نا کنڈ آ ننے دیک، the point کہ ارے ننے نوشکے نا دالبندین چاغی نا کنڈ آ تفتان اسکان ننے دیک، دا کہ ارے ننے او مچھ سیبی۔ کراچی نا کنڈ آ ننے داکا دیک۔ جی۔ یقیناً اے کسر تو ارے، نی کہ ایکا پیش تمیسہ تو بولان اٹ و ہندا صحیح۔ سفر ءِ تینا کیسہ تو اسہ سینٹر پوائنٹ اسے دا علاقہ۔ اور کاریزات آتا حوالہ اٹ مستونگ نا بھاز مشہور مسنو، تقریباً 360، 365 کاریز داڑے مسنو۔ جی۔ کاریز آک کہ ارے مخلوق نا ذریعہ روزگار مسنو، لیکن بدقسمتی اٹ داسہ ہمو کاریز آتیان کہ ارے اسٹ ئس ہم روایت زندہ افک۔ کنا خواجہ، نما دا وخت ہرا کہ نرینہ اولاد اخس اسے؟ نرینہ اولاد کنا اسہ مار اسے۔ اسہ مار اسے۔ جی۔ اچھا، پارہ کہ اسٹ انگا مار پارہ کہ بھاز کبین مریک، بھاز لاڈلا مریک۔ انت سوچا اسرے دا اولاد کن بروکا وخت مستقبل ٹی ہرا نیمہ غا دادے درو؟ یقیناً، دنکہ کنا جند ہرا وڑ کنا براٹ اپ مس، ہرا زندگی خناٹ، تو ای ہندا سمجھیوہ کہ بیدس تعلیم آن زندگی نا ہچو منصب اسے کہ نی اوڑتون وفا کننگ کپیسہ۔ صحیح۔ تعلیم مروئے نے، علم ئنا روشنی نے تو مروئے، تو یقیناً ہرا منصب نا زی آ نی فائز مروس، او احسن طریقہ ٹی ارے نی نبھائفوس۔ صحیح۔ تو یقیناً کوشش ہندادے کہ چونکہ اسہ قوم اسے لیڈ کروئی ءِ، اسہ علاقہ سے لیڈ کروئی ءِ، پولیٹیکلی لیڈ کروئی ءِ، ٹرائبلی لیڈ کروئی ءِ، یقیناً ہمو کوالٹیز آک اونا تہٹی مریر، جی۔ ہمو صلاحیت اونا تہٹی مرے، تاکہ ہرا امید آک، ایکسپیکٹیشنز آک مخلوق نا، قوم نا، علاقہ نا اریر، جی۔ او پورا مریر۔ صحیح۔ اور ہمو تربیت اونا مرے کہ جوان ٹی گند ٹی تمیز کننگ کے، صحیح۔ کہ دا وخت آ دا موقع نا زیہا کنے انت فیصلہ کروئی ءِ، دا بندغ ءِ کنے انت پاروئی ءِ، دا امرو بندغ اسے، دا امرو بندغ اسے۔ یقیناً دا اسہ تو زندگی نا سبخ اسے، زندگی دا سبخ انسان ءِ تینٹ ہم ایتک، لیکن اوٹی تعلیم نا بھاز بھلو اہمیت اسے۔ جی۔ اور تعلیم ہندنو گڑاسے اوٹی دا سبخ ءِ زو ہیل کیسہ، دا گڑا کہ نی زو پہہ مریسہ۔ جی۔ ایہن شاید علم ئنا فقدان مرے، شاید ٹائم لگے دا گڑا کہ پہہ مننگ ٹی، سمجھنگ ٹی، لیکن تعلیم علم ہندنو گڑاسے او زندگی نا ہر سبخ ءِ کرے نے صحیح معنی ٹی پہہ کیک نے، زو پہہ کیک نے۔ تو یقیناً کوشش تو ہندادے کہ اسہ جوانو انسان اس، اسہ انسان تو محبت تخوکو انسان اس، علاقہ تو تینا محبت تخوکو انسان اس، اونا براٹ اپ، اونا تعلیم، اونا سسٹم کل ہندن مرے، تاکہ اوڑا مخلوق مایوس مف۔ جی۔ ہتم نا دنکہ ہیت مس، پھل آتے ٹی ہرا پھل زیادہ دوست ءِ نما؟ پھل تو یقیناً گلاب نا ءِ، گلاب نا ءِ، لیکن ہتم ٹی تو داڑے ننا علاقہ ٹی ظاہر ءِ گواڑخ ءِ۔ جی ہو۔ جاگہ اس خواناٹ اسہ مسخت اس پیدا مریک، خیسن نا پھل، ہرا مسخت اونا کلہو ءِ، مہر و محبت، پوسکن انگا پارہ کہ نفرت، پیہن انگا پاکیزگی نا، دافتے تون اخس اتفاق کیرے؟ نن تو پانہ پھل پھل ءِ۔ ہر رنگ اللہ نا تروکو رنگ اسے۔ بے شک۔ اوٹی انت نفرت اسے، پھل ئنا تننگ ٹی انت نفرت اسے۔ واہ جی۔ دا تو سمجھ آن پیشن گڑاسے۔ صحیح۔ کہ دا رنگ ئنا پھل ءِ تسس تو نفرت ءِ، پھل اسے۔ جی ہو۔ او نا سوچ ئنا زی آ ٹی، نا سوچ ئنا عکاسی کہ نی ہرا سوچ اٹ انت کننگ اٹ اس دا گڑا ءِ، لیکن ای سمجھیوہ کہ اسٹ ءِ کہ نی پھل ئنا تحفہ اس کہ ایتسہ تہ، جی ہو۔ قطع نظر اونا ہرا رنگ ءِ، تو ننا ذہن تو ہندا پائک او اسہ مہر ئنا انت اسے، مہر اٹ اسہ بندغ اسے۔ کنا خواجہ، دنکہ نن پارین ہتم نا ہراٹی مد و موسم مریک، سیل و سوات آ نم پیش تمرے، دنکہ پھل و بلبل مریک، است ئنا کیفیت امر مریک؟ مش ئنا لگنگ نا شوق اس ہم ارے، مش ئنا سیل ئنا سواد نا شوق اس ہم ارے۔ مال مالداری تو ننا مش تیان تقریباً ختم مسنو۔ جی۔ لیکن اسہ تینا اونا اسہ بوچ ئنا گند اسے، اسہ خوشبو سے، اونا درخت آتا، اونا گھر تا سیل اسے، بالکل۔ اونا یخ و تہو اسے پدینو، واہ۔ اسہ اونا تینا اسہ مزہ اسے مش ئنا۔ تو گڑا شوق ہندا ارے کہ پیش تمنہ گڑا ہائیکنگ کینہ۔ سنگت آک کنے بھاز گلہ مند مریرہ کہ سائیں نی بھاز لگسہ۔ اچھا، ننے ٹی او بس افک۔ گڑا وخت اسے ہندن کیوہ کہ بابا ارغ زی آ کنوئی ءِ۔ شیف ارغ منع ءِ، ارغ زی آ کنوئی ءِ۔ پائسہ دا ظلم ءِ نن تو کپہ۔ اچھا، اینو ہندنو پروگرام اس مفک نن تون۔ ممکن ءِ مرے۔